پەۋقۇلئاددە سالاملىرى بار. كېچە-كۈندۈز دۇئالىرى مۇشۇلار بىلەن بىرگە. ھازىر مەن بىزنىڭكى رەئىسىمىز دولقۇن ئىسانى نېمىگە تەكلىپ قىلىمەن، چۈنكى بەزى بىر بېرىدىغان مۇكاپاتلىرىمىز بار. شۇنى بىرلىكتە بەرسەك. قېنى رەئىس، سىلى بىر ئوبدان ئاياغلاشتۇرۇڭ. مۇشۇ تۇرۇڭلار. ئەسسالامۇئەلەيكۇم. ئەزىز ۋەكىللەر، رەھبەرلەر، ناھايىتى ياخشى سۆزلەر، پىكىرلەر، تەنقىدلەر بولدى. مىللىي كېڭەش ئاشۇنداق بولىدۇ. شۇنداق قىلىش ئارقىلىق يېڭى يوللارنى، يېڭى پىكىرلەرنى قوبۇل قىلىمىز، كەمچىلىكلىرىمىزنى تۈزىتىمىز. بۇ ھەقتە ئەتە يۇمىلاق جوزا ئۈستەل سۆھبىتىدە يەنە تەكلىپ پىكىرلەر چۈشىدۇ. مەن رەسمىي پروگراممىغا ئۆتۈشتىن بۇرۇن بىر نېمە بار. مۇشۇ سورۇندا 70 ياشتىن ئاشقانلار قولۇڭلارنى كۆتۈرۈپ باقساڭلار. 70 ياشتىن ئاشقانلار. بىر، ئىككى، ئۈچ، تۆت. تۆت كىشى، رەھمەت. 30 ياشتىن تۆۋەن بولغانلار قولۇڭلارنى كۆتۈرۈپ باقساڭلار. بىر، ئىككى، ئۈچ، تۆت، بەش، ئالتە. تامام، رەھمەت. مۇنداق دەپ باقتىم، باشقا ئىش يوق. ئۆزۈمنىڭ نەدە ئىكەنلىكىنى بىلىۋالاي دەپچۇ. ھە، بىز ئىككى كۈندىن بۇيان بۇ شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ ئۆتمۈشى، بۈگۈنى، قانداق ئېلىپ بارىمىز، نېمىلەر بار، بۇ توغرۇلۇق جىق ئوپېراتسىيەلەر بولدى. خەلقئارا مۇتەخەسسىسلەردىن، ھوقۇقچىلاردىن گەپلەرنى ئاڭلىدۇق. ئۆزىمىزنىڭ بۇ ئىشتا تەجرىبە ساھىبى بولغان مۇتەخەسسىسلىرىمىزدىن، پائالىيەتچىلىرىمىزدىن ناھايىتى قىممەتلىك بىلىملەرگە ئىگە بولدۇق. مەن نۇرغۇن نەرسە ئۆگەندىم. ئەمدى مۇشۇ دۇنيادا تېخى قىلىشقا تېگىشلىك جىق ئىشلىرىمىزنىڭ بارلىقى ھەممىمىزگە ئايان. شۇنىڭ ئۈچۈن يىغىلدۇق. بىر زۇلۇمنىڭ، بىر پروبلېمنىڭ بولۇشى ئايرىم، ئەمما ئۇنى پاكىتلار بىلەن دۇنياغا سۇنۇپ قايىل قىلمىساق، ئۇ شۇ پېتى قېلىپ قالىدىغان گەپ. ئالدىنقى كۈنسى شىنجاڭ ساقچى ئارخىپلىرى ئېلان قىلىنىپتى، دۇنيا يېنىدىن يەنە بىر قېتىم ئويغاندى. بىز ئۈچۈن يېڭى نەرسىلەر ئەمەس بۇ. بولۇۋاتقان زۇلۇمنىڭ 10 مىڭدىن بىرى بەلكىم. ئەمما شۇنداق بىر نەرسە بولمىغانلىقى، كۆرسىتەلمىگەنلىكىمىز ئۈچۈن شۇنداق بولدى. بىزنىڭ پىداكار كامپ شاھىتلىرىمىز ئاللاھنىڭ نېمىتى بىلەن چەت ئەلگە چىقالمىغان بولسا، بۈگۈن ئوتتۇرىمىزدا بولالمىغان بولسا، بەلكىم بىز دۇنياغا يەنە شۇنداق بىر پاكىتلارنى سۇنالمىغان بولاتتۇق. ئابىيەتتىن ئەسقەرجان ئەپەندى دېدى، مەن مۇنداق تەكلىپ بەردىم دەپ، بۇ تەكلىپلەرنى دېگەندىكىدەك ئەركىن، ھەم كۈندە بىزگە نۇرغۇن تەكلىپلەر كېلىدۇ. ئۇنىڭ ھەممىسىگە جاۋاب بېرىپ بولالمايمىز. شۇنىڭ ئۈچۈن ئەمما ئۇ تەكلىپلەرنى ئىجرا قىلىمىز. ئىجرا قىلغانلىقلىرىمىزنىڭ ئۆزى جاۋاب. كامپ شاھىتلىرىمىزنى بىز نۇرغۇن دۆلەتلەردىكى ھۆكۈمەتلەرگە، پارلامېنتلارغا، ئۇيغۇر سوتلىرىنىڭ ھەممىسىگە ئاپىرىپ، شۇ ئەسقەرجان بەرگەن تەكلىپلەرنى ئىجرا قىلدۇق. پۈتۈن دۇنياغا يەنە ئالدىمىزدا پىلانلار بار، ھەممىسىگە يېتىشىپ بولالمايمىز. شۇنىڭ ئۈچۈن بۈگۈن بۇ يەردە بەش دانە كامپ شاھىتىمىز بار. ئامېرىكىدا تۆت دانە كامپ شاھىتىمىز بار. ئەسلى بۇ كامپ شاھىتلىرى بەك جىق. قازاقىستاندا 1000دىن ئارتۇق بار. ئەمما خىتاينىڭ قولىنىڭ ئۇزىنىشى، قازاقىستان ھۆكۈمىتىنىڭ بۇلارغا بولۇۋاتقان بېسىملىرى بىلەن مۇشۇ كامپ شاھىتلىرىمىزمۇ سىرتقا چىقالىغاندىن كېيىن بۇ نەرسىلەرنى ئېلان قىلالىدى، سۆزلىيەلىدى. چۈنكى ئۇ يەردىمۇ بېسىملار بار. شۇنىڭغا بىز بۇلارغا ھەر زامان ھۆرمەتلىرىمىزنى بىلدۈرىمىز، بىلدۈرۈپ كەلدۇق، بۇنىڭدىن كېيىنمۇ بىلدۈرىمىز. چۈنكى ھەقىقەتەن بۇلارنىڭ مۇشۇ مىللىي قىرغىنچىلىقنى دۇنياغا ئۆز ئېغىزى بىلەن ياشىغان بىر ئادەم بولۇپ ئاڭلىتىشتا ئوينىغان رولى بەك مۇھىم. مەن بۇ كامپ شاھىتلىرىنى مۇشۇ سەھنىگە چاقىرىمەن. قەلبىنۇر خانىم، مەرھەمەت. گۈلباھار ھاتىۋاجى، مەرھەمەت. گۈلباھار جالالوۋا، مەرھەمەت. ئۆمەر بەكئېلى، مەرھەمەت. ئانىڭدىن كېيىن بىزنىڭ يېڭى قازاقىستاندىن كەلگەن كامپ شاھىتىمىز بار. نېمە ئىسمى؟ جانىدە خانىم، ئەيشا خانىم. سىزمۇ كېلىڭ. كېلىڭ. ۋە شۇنىڭ بىلەن بىرگە يەنە ئۆزى كامپ شاھىتى ئەمەس، ئەمما قازاقىستاندا كامپ شاھىتلىرىنى يەنە ئالدىمىزدىكى ئىشلار ئۈچۈن تەييارلاۋاتقان، كۆپ خىزمەت قىلغان ئاتايۇرت تەشكىلاتىنىڭ رەئىسى بىزنىڭ ئېربوك ئەپەندىنى سەھنىگە تەكلىپ قىلىمەن. مەرھەمەت. بۇلار ھەقىقەتەن بۇ يەردە باشقا كامپ شاھىتلىرىنىڭ ھەممىسىنى بىز چاقارغان. ئامېرىكىدىكىلەرنىڭ قوللىرىدا تېخى ساياھەت ۋىزىسى بولمىغاچقا، ساياھەت پاسپورتى بولمىغاچقا كېلەلمىدى. ئەمما ئۇلار قەلبىمىزدە. سايراگۈل خانىم كېلەلمىدى سالامەتلىكى سەۋەبىدىن. قالغان ياۋروپادىكى كامپ شاھىتلىرىمىزنىڭ ھەممىسى مۇشۇ يەردە. سىلەرگە خەلقىمىزنىڭ چوڭقۇر سالاملىرى، ھۆرمەتلىرى ھەر زامان سىلەر بىلەن بىرگە. سىلەر خەلقىمىزنىڭ قەھرىمانلىرى. باشقا كامپ شاھىتلىرىمىزنىڭ ئۆمەر بەكئېلى، بىزنىڭ گۈلباھار خانىم، قەلبىنۇر خانىم، گۈلباھار خانىمنىڭ ھېكايىلىرىنى كۆپ ئاڭلىدۇق. ھەر قېتىم ئاڭلىغان ۋاقتىمىزدا يۈرەكلىرىمىز بىر قېتىم يارا-يارا بولىدۇ. ھەر قېتىم. بىزلا ئەمەس، دۇنيانىڭ يۈرەكلىرى يارا-يارا بولىدۇ. ئەمدى بۈگۈن بۇ يەردە بىز تۇنجى قېتىم سىيماسىنى كۆرگەن، قازاقىستاندىن كەلگەن، مەن كېلىپ بۇنىڭدىن كېيىن مۇشۇ بولۇۋاتقان رېئاللىقلارنى دۇنياغا ئاڭلىتىمەن دېگەن قېرىندىشىمىز جازىرە خانىم مۇشۇ يەردە بار. جازىرە خانىم، سىزمۇ خۇش كەلدىڭىز. بۇ يەردە مۇشۇ جازىرە خانىمنىڭ ئۆزىنىڭ ھايات ھېكايىلىرىنى قىسقا بىر شەكىلدە يۈرەك سۆزلىرىنى 5 مىنۇت ئاڭلىتىشقا تەكلىپ قىلىمەن. مەرھەمەت.